جمعا ڏي حال احوال ڇا پيو سوچين سيء ۾؟ ها؟ ڏي حال احوال ڇا پيو سوچين سيء ۾؟ سوچان پيو ته اليڪشن به لڳي پئي آ، الله جي قدرت آ، اسان ووٽ به ڏيون ٺيڪ آ نه، M P M N A جي بنگلي تي وڃون صبح جو اٺين بجي ڪنهن ڪم ڪار سان يڪو ويهو ويهو اوٻاسيون ڏيو ڏيو اسان جا لاهه نڪريو وڃن. ابا صاحب اجهو ٿو اچي، صاحب وهنجي پيو، صاحب اچي پيو، صاحب هاڻي آيو آ، اندر پنهنجي ڪمري ۾ آ، صاحب موبائل تي ڳالهائي پيو، ائين ڪيو ڪيو اسان کي ٻاهران ٿيو وڃي، اڌ بلڊ پريشر اسان جو انهي بنگلي تي معنيٰ هاء ٿيو وڃي. وري وڃ ڪو مسئلو ٿئي ڪو ماڻهو ٻڌجي وڃي، ڪر فونون سا فونون ڪري ڪونه، وري ماڻهو ٻڌجي وڃي سڄي ڳوٺ جا ماڻهو 20 25 وري گاڏيون ڀري وڃون. يعني ايم پي ايم اين جي بنگلن تي وري اتي وڃون چئبا ابا صاحب ته ويو آ نڪري نوابشاهه صاحب ويو آ ڪراچي ابا اسان کي همراهه ڇڏائي ڏيو ها ابا صاحب کي ٻڌايون ٿا او وري ساڳيو همراهه اسان پنهنجا پيسا ڏيو ڇڏائي اچون ٺيڪ آ وڃ ڪنهن زمين جي مسئلي تي وڃ ته صبح وڃ شام وڃ صاحب هينئر ڪونهي صاحب هاڻي ميٽنگ ۾ نڪري آ صاحب اڄ هيڏانهن ويو آ اڄ صاحب ڪراچي آ صاحب اسلام آباد ويل آ هاڻي ايتري اسين معنيٰ ذليل ٿيندا ٿا رهون هر هر ڳالهه ۾ ڪراڳو برادري فيصلو، پهرين وڃ، صاحب کان خط وٺ، وري خط وٺي کڻي اچ، وري هن ڌر کي ٻڌاء، وري فيصلي جي تاريخ ملي، وري تاريخ تي وڃ ته اڄ صاحب ڪونهي ڪو، صاحب چيو سڀاڻ اچجو، وري ٻئي ڏينهن وڃ ته چوندا يار اڄ صاحب کي ضروري ڪم هو اوڏي نڪري ويو، وري وڃ، ان هڪڙي فيصلي ڪرائڻ ۾ اسان کي مهينا مهينا لڳيو وڃن. وري جيڪو نوڪريء لاء وڃ، پنج سال پيو جوتا گسا گسا گسا، صبح منجهند شام صبح ابا حاضر نوڪريون اوهان کي ڏينداسون، حاضر آهيون نوڪريون اوهان کي ڏينداسون، پئي آسري ۾ هلون، ڪو به وڃ نه ڪو پاڻي ڏين، نه ڪو مانيء جي ڪنهن ڪڏهن صلاح ڪئي آهي، ڪنهن چونڊيل نمائندي اسان کي پنهنجي بنگلي تي ڪنهن مانيء جو ڍڪ گرهه ڪنهن کي کارايو هجي ته مون کي ٻڌايو. پاڻيء جو ڍڪ پياريندا. رڙيون پيا ڪيون وري پوء ڪنهن نوڪر کي مڙئي الله سائين ايمان ڏئي ٿو ته پاڻيء جو ڍڪ پياري ٿو. هاڻي اسان کي پاڻي به ڪونه پيارين. وڃ ڪنهن روڊ رستي جي لا يا ڳوٺ مان ٿي وڃي ڪا چوري ته به چوندا بابا اسان کي اسين ڪو آنج چورن وراڻ لاء هت ويٺا آهيون ڇا؟ جيڪا ڳالهه ڪري معنيٰ هن جو ڪو به اسان سان هن جو تعلق ڪهڙو آهي؟ پر اهو مون کي ٻڌايو. اسان سان هنن جو تعلقات ڪهڙو آ، ڪهڙو هو اسان لاء جي پيان، ڪهڙو اسان کي مٿي تي کڻي گهمائين ٿا جو پنج سال وونٽ وٺي پاڻ گاڏين ۾ به گهمن ۽ وڏا وڏا پيڪيج به هر سهولتون هنن کي ملن اسان کي ڇا ٿو ملي پنجن سالن ۾ ڌڪا ٿاٻا ۽ جڏهن هو اسان وٽ پنجن سالن کان پوء اچن ٿا ته وري اسين وري سڄي ڳوٺ جا ماڻهو گڏ ڪري گهرايون، رليون وڇايون، هنڌ وڇايون، گلابن جا گل وٺي اچون، وري ڇورا واٺن واٺن کي چئون ته اهين صاحب جيئن اچي ته نعرا هڻجو، وري اسان هينئر وري ڊولفن بيڪريء جا بسڪوٽ به وٺي اچون، ابا صاحب وري پاڻ ۾ وري صلاح رات جو سائين سڀاڻ ٿا اچن، پرينء ٿا اچن، وري ڏي خبر صاحب سان گڏ گهڻا ماڻهو هوندا، ايتريون اجرڪون به وٺي اچون، ٽوپيون به وٺي اچون، پٽڪو به پارائينداسون. اڙي آهان کي جي اتي وڃو ٿا، آهان کي ڪڏهن ڪنهن چونڊيل نمائندي اجرڪ پارائي آ؟ آهان کي ڪنهن پٽڪو پارايو آ؟ هين آهان کي ڪنهن ٽوپي پارائي آ؟ ڪڏهن ماني کارائي اٿن توهان سان گڏ ويهي؟ هت سائين بس ٽوري پئي لڳندين. هتان هن پوڙهي جي پيتي کولرائيندا، هن پوڙهي جي پيتي کولرائيندا، ڀليون ڀلون ٽڪن واريون رليون کڻي ايندا، بس وڇائيندا صبح کان وٺي بس هيئن وانگر نهاريندا پيا ڪتي وانگر ته ڪيڏي مهل ٿا اچن اسان لاء ووٽ وٺڻ لاء بس هيء ڪار هوندي آهن بس ڪپڙا اڇا پائي بس ٽوري پئي لڳندين. ٽوري پئي لڳندين بس هڪڙو منٽ پنج منٽ ويهندا به ۽ منرل واٽر به وٺي اچون پاڻ وري نلڪي جو پاڻي پيئندا ۽ هنن لاء وري منرل واٽر ٻه ڏينهن اڳ ۾ گهرائي وري چوندا ٽن بوتلون وري چوندا شگر فري بسڪوٽ به وٺي اچون ۽ شگر فري مٺائي به وٺي اچون اوهي اڙي پنهنجي ڳوٺ وارن کي نٿا کارايو پنج سال ذليل ٿي ٿي وري راشن لاء وڃ ته وري جڏهن ٻوڏ آئي ته وري هنن جا منشي به گاريون ڏين، ڪمدار به گاريون ڏين، چون مرو ٿا يا بک جو ايڏا ڀڳائو اسان ڏي. اڙي بابا اوهان ڪهڙو پنهنجي گهران ٿا ڏيو، سرڪار ڏنو آ، ٻاهرين ملڪ جو امداد آهي، ڪجهه ته ڏيو. هاڻي پنج سال اسين ذليل به ٿيون ۽ هو وري اچن، ايتري اسين انهن جي عزت ڪيون، ايتري اسين پنهنجي پيء جي عزت به ڪونه ڪيون، عزت هنن جي ڪيون، پنج منٽ اچو، ويهو، اسان وٽ هليا وڃن. ۽ اسين ان کي ووٽ ڏيو ڇڏيون. معنيٰ اسان جي دل ۾ انهن جي لاء ڪيتري عزت آ جو پنجن منٽن لاء اسان وٽ اچن، اسان خرچ به ڪيون ۽ هن جو استقبال ڪيون، هن جي عزت به ڪيون. هاڻي ته اهو وري هنن کي به سوچڻ گهرجي ته يار آئون جيڪڏهن ڪنهن جي تڏي تي وڃان، اهو منهنجي لک عزتون ڪري، جيڪڏهن سڀاڻي وري هو منهنجي تڏي تي اچي ته مون کي جو به اهو معنيٰ خدائي فرض ٿو ٿئي ته جيڪڏهن آئون مڙس هوندس ته هن جي به اهڙي عزت ڪندس جهڙي منهنجي هن عزت ڪئي پنهنجي تڏي تي. هي اهو به ڪونه ٿا سوچين ته هنن غريبن اسان جي ايڏي عزت ڪئي، اسان کي گلن جا هار پارايون، اسان کي اجرڪون پارايون، اسان کي پٽڪا پارايون، اسين کي ٽوپيون پارايون ۽ جڏهن اسين وري هنن جي بنگلي تي ٿا وڃون ته پوء اسان کي پاڻيء جو ڍڪ به ڪونه ٿو ملي. هاڻي مون کي ٻڌايو ڪهڙو منهن کڻي ماڻهو ووٽ ڏئي؟ سو انهي لاء ڪري چوان ٿو ته جيئن نه اسان کي رلائين ٿا، بنگلن تي ڌڪا ٿا کارائين، اڄ نه اچجان، سڀاڻ سائين ڪونهي ڪو، سائين اڄ اسلام آباد ويو آ، سائين اڄ هيڏانهن ويو آ، اسين به هاڻي ائين ڪيون نه، اچن نه، چئو سائين منهنجو بابو جيڪو وونٽ ڏيندو آ نه، اهو اڄ ڳوٺ ڪونهي ڪو، اهو ساهورن ۾ ويو آ، ناناڻن ۾ ويو آ، تهين سڀاڻ اچجو. وري ٻئي ڏينهن اچن نه وري چي سائين منهنجو جيڪو وڏو ڀاء آهي نه اهو ڪنڊياري ويو آ، ڪمال ديري ڀت تي ويو آ، سڀاڻي پرينء ايندو. ٻڌو نه گوپانگن جي ڳوٺ ويو آ ليما پٽڻ، پوء ائين سڀاڻي پرينء. هاڻي ووٽ وٺڻ اچن هنن کي به اسان ائين ئي رلايون. هڪڙو چڪر اچن بس پنج منٽ ويهو وڃن هليا بس اسان به هن کي لکين ڪروڙن جو ووٽ ڏئي ڇڏيون. سو انهي لاء ڪري هاڻي ائين ڪنداسون جيڏي مهل به ايندا نه چي سائين اسان جا اڌ ڳوٺ جا ماڻهو ويا آهن پرين ڳوٺ ۾ خيرات.